سلام سلام ناي زفاني ناردي تخطات التصخركم نغلهم كما ياللهم أنا كزابير أملاح المسكن سلام يسبق له خمنا أنا سلام له وسلام قتلوا لي ناي كل جيزات متأي جايس كمين يوم اللي نخلهم كبرات حواتي لايك شير سبسكرايب ناكبركم التبرات عري تينكيو كبراتي هذا اللي يغني اللي بتعمي إذا مسكت كبرات تملكتي لايك شير سبسكرايب نزي قبركم كعا بليس أبراتعني قبر لي نعندكم تحفتكم أبدا مدام كوين السرح مالتيو أبراتعني خلوكم يفتو نانا لما أنت حذر زبالة بيدي ناقي زلا كله زبليو هجي ناو كبلكم بس اللاسي sorry guys ناو كبلكم مسايزان حو ليسكو ناو نخيت فيديو نمحز أرز أكل وكامزي أب سكرين تريو دلهم راهيلنا سلومن فقرام ناي سلومن تمنيت ساميرو تفحق إيرام تحقائفو مني ونبلكم جايس الشيلة تراهيل كودما تحقائفهم سلومن كعمور تحقسو انتي كم ززاربن انتي كم زقبرن أي فلتنيو مجمرة كنصويعة خميلها دحندي خاطرناها إلى خفلة أو قعبلة أنس من تأخا نسنش تنقرو سنشكو خر أيدليان نمن تاي كلام سبلتو السدما أنا ونكو سنشكو خري أيدلني كن سنشكو تؤمن عرك رأسيو كعرك اللي من مخريي أمانيي مخايدي موالعتي مساتي مدى أستأيو كلام سلا زرا أو لبنا زل خندي قلت ترى خندي مالكاير كاجين أدي حنجيدا بناتها فقاد أيدلني لا أتوسر لك إلى كم زجر عميد أصلا هابس كخاي غني اللي إلك ختمس جني يزجبك انتهي بس كان رابع رايك تقول لهم يزبك لهون جزء ولدها أو سلام كعب راح يكون كل يودق راح يلا شكر نسخت مثل فيليت نسخت مثل صبغتسي راح براي خلق خمان يوجق الكي أنا ود قرمجن تاني يقولني إيلو بزحن حلن انت زاري وها الساحة علي قمت سستزار وطاط من الاسبسر جزء أي حوانيو انت هناكن بقى الشين دمو إلى تحقيفها مسؤول وفتوت أو منامن حرار ما أذكر ذكور معلتي قويس أو منامن اشتبها هيدم تحقيفهم فقرة من مسكرة اللون ولكم جايز فقرة من مسرات كميريكم وكن بقولت بتعمي حارف دس بلا سرار حقيقة طر الله لكم يفوت جايز إنها سلومن سكي متشم حد ود سو حدار تأتي استخاخلي وأب حدار تأتي ست إيزبل تهزبنا مو أب حدار أتيو خمي حين سبعي كم تخون تحنا بتشامبر كله زل خيال كله واحد ما تريو كله قطاس كله إنه تحنا ترحي هابنا نقول خنري خبل زدلنا أينو كل جوارد حداقيت هريائية سراحيت متفقت بالمعيت هريائية كل تقبل زلة أبز كل خيبة صحت قرأت وجودات تسأجمان تفشتي تنقلان كتفند حياة مثل دقيم قرينا أنا يمكن فتفند حياة كن رأينا مترشة خلت هنا قرأت حياتي أنا ويزر حريا أبدا عمز أنت سبروها ترخي كيا تسبق لا ترخي كيا قالت ولا يا ريرا السوق حق حيش كعمز أيدلين مر سلزفتها زخون نجار كنا أيدلين سلومن الساعة من نمنع سمعت بهالية بالله مالتي قال لا سمعت بهالسلا زي بالله يا تصو إلى أن ويزر هريا نمنتيخن نسخنسي
ንምንታይ ብዓባይክን ዕብዲት ትኾና ብዓባይክን ውሽማት ለምዳ ብዓባይክን ሕማቕ ነገር ዝሰርሓስ ንምንታይ እዩ ብርግፅ ገፀ ባህሪ ከም ዝተረኣኸ ከም ዝተዋሃብክ ወይዘሮ ሃርያ ንፈልጥ እንዲና እቲ ገፀ ባህሪ ግን በቃ ኣይኖ ማዕረ ክንደዚ ድዩ 200,000 ዶ 100,000 ዶ ገይሩ ፀጉረይ ገለመለ ዋ ኧረ ጋይስ ብዝኾነ ድሓን እሙዩ ዝምልከት ንዓይ ኣይኮነን ይቅርታ በእውነት ማሃር ኮይነ ኣቢለ እየ ዝቐርፆ ዘለኹ ጋይስ እና ወይዘሮ ሃርያ ብዝበለት ኢላ ሓሳብ ልባ ሰሚሩላ ሰሎሙን ናተይ እያ ኢሉ ወሲዱ ኣዝናንዩ ኩሉ ነገር ክገብረላ ወሲድዋ ኣይ ራሄል ከዓን ኣይ ኖኖ እንታይ እዚ ራሄል ከዓሲ ኖኖ እንታይ እዚ ከምዚ ሰተፍተፍ ዝብል ምናምን ኢላ ብዙሕ ሓቂ ሓይሽ ልባ ምስ ሰሎሙን የለን ልባ ምስ መን እዩ ሽማ እቶም ሰብ ሽማ ሃቡኒ ምስ ሰናይ እዩ ዘሎ ይኹን ዳኣ እምበር ግን ብሓይሊ ዕሚፃ ስለዝሰደደታ ኣዲኣ መማረፂ የብላን መቸም እዚ ባህልና እዩ ንሕና ኩላትና ኣብ ዓዲ ነበርና ንኹን ዘለና ዋላ ዝዓበና ሰባት እሲ ሓንሳብ ጓል ወለዳ ሰዲደምዋ ኣፍቲ ናቶም ገዛ እንተኣትያ ድሕሪኡ ፈቓደኛ ክትኮን ኣይትኽእልን ናብዚ ክትብል ኣይትኽእልን ኦሮማይ ሓንሳብ ስለዝተኣሰረት ተወዲኣ በቃ ገሊኡ እቲ ሓዳር ጌርካ ትፋታሕ እሞ ትፍትሕ ከምዚ ተኣሽሙ ዝመስለና ሰባት ኣለና እዚ ኖርማል ስለዝኾነ ትኽክለኛ ሂወት እየ ዝዛረበኩም ዘለኹ እና ዋላ ኣይደልዩን ኢላ ናብቲ ክትምለስ እንደነይርዋ ገለ ዝብል ሕቶን እንተመፅእ ኮይኑ ኣይትብልን በቲ ባህልና ዓድና እቲ ህዝብና ቆርጢጦም ቆንጢዮም ተስተኻኸሊ ናቱ ኢኺ ድሕሪ ሕጂ ኢሎም ስለዝብሉና ንሕና ከዓ ናብ ዝኾነ ነገር ክንብል ኣይንኽእልን ዋላ ብዙሕ ናይ ቢዝነስ ኣፍ ደገ እንተሃለወና ኣብቲ መጨረሽኡ ግን ክነብፅሖ ኣይንኽእልን ክብለኩም እየ ዝፈቱ ክቡራት ኣሕዋተይ እና በዚ ኣጋጣሚ ክብሎ ደልየ ዘለኹ እዚ ከዓስ ገብራት ኣሎ ገብራት ከዓኒ ምስ ሃርያ ዝገበሮ እያንዳንዱ ኩሉ እናተዘከሮ ንሰበይቱ ከመይ ገይሩ ከም ዝቐተላ መቕተሊ ሰበይቲ እንታይ እዩ ምንጩ ዝብል ባዕሉ የስታውሶ እዩ ዋላ ሓታ ንሕና ንፈልጦ ኢና ይኹን ዳኣ እምበር እንታይ እዩ ዝበሃል ምስላክ ክምስል እየ ዝደሊ ሓቂ ሓይሽ ደስ እዩ ዝብለኒ ምስላ ግን ስለዝጠፍአኒ እዩ ሱቕ ዘሎና ጋይስ ደጊም ኣብ ሰዓቱ እናእኸለ እዩ ደጊም ጊዜኡ እናበፅሐ እዩ እቲ ዝበፅሖ እቲ ዘሕለፍዎ ምስቲ ምሳሉ ሓሶት ስርቂ ሕጂ ክበቅዕ እዩ ሕጂ ክልቀቕ እዩ እስኪ ብጉጉት ኢና ንፅበ ዘለና ክንሪኣ ማለት እዩ ጋይስ በተለይ ኣቱም ተሳተፍቲ ዘለኹም ኣብ ናይ ገሪ እሙን ኣብ ናይ ጊዜ ለኩሉ ኣብ ናይ ጊዜ ለኩሉ ብጣዕሚ ከመስግነኩም ይፈቱ ቴንኪዩ በቃ ኣሎምሽ ቴንኪዩ ዘበለኒ እንታይ እዩ ተልኩምኒ ትዝህቡና ዘለዉ ትምህርቲ ንዘስተውዓሎ ሂወት ትምህርቲ እዩ ንዘይስተውዓሎ ይፀገም እምበር እና እንታይ ክብል ደልየ ነይረ ገብራት ኣብዚ ብጣዕሚ እዩ ዝሓዝን ዘሎ ፎቶ እውን የለን ኣይነሳ ምልክት ዘላታ ዝኾነ ድሌቱ ከማልእ እውን ኣይኽእልን እንድሕር ድሌታትካ ከተማልእ ዘይክኢልካ እኮ ትናሳሕ ናብ ልብካ ትምለስ ትዕሪ ኢኻ ክብለኩም ይደሊ ክቡራት ኣሕዋተይ ስለዚ ምስትኽኻል ገብራት ኣብዚ እኒአ ባራኺ ከዓ ብሩኽ ዝኾነ ሰብኣይ እምበር ባራኺ ሰበይቱ ሃበይ ኣነስ ዝበልኩ ዘይትሰምዒ ኣነስ ዝተዛረብኩ ዘይትሰምዒ ልዕሊ ኣነ ድየ ንምንታይ ኢኻ ከምኡ ትብልኒ ክብላ እንከሎ ንሳ ከዓ ዝፈልጦ ተኣምር የብለን ኪለ ኣነስ ብጣዕሚ እየ ተገሪሙ ብእውነት እንታይ ማዕረ ክንደዚ ንዕቐት ድዩ ዋላ እሰይ ኖ ብዝኾነ ድሓን ጋይስ ብኻሊእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰናይ ቅንያት ላይክ ሸር ሳብስክራይብ እናገበርኩም ቤተሰብ